السلام عليكم برو تاتي كراتي كي تشنا قدام يا تو غورا شير شاكي تشي كم تا استاذ زوس بدي له كاري تاتي هي تشكري سيتي دي قيمت ما تقوس كان لا 55000 7000 65000 36 كيلومتر بيو تشاني اير كارتي دي رخي باي ਬਾਕੀ ਦਾ ਸ਼ਰਸ਼ਾ ਨਵਦੀ ਠੀਕ ਹੈ ਜੀ ਕਿੱਤੇ ਚੰਨੇ ਠੀਕ ਹੈ ਨਾ ਤੋ ਕੋਰਾ ਦੇਖੇ ਤਾਂ ਉਸ ਤੋਂ ਹਰ ਯੋਸ਼ਿਸ ਮਿਲਾ ਵੀ ਕਿ ਦਾ ਵੜਕ ਨੋੜਕ ਸ਼ਿਨ ਵਾਖਲ ਦਾ ਗੜ ਗੜ ਸਾਮਾਨ ਪੂਰ ਚ ਸੋਨਾ ਕਮ ਕਿਸਮ ਮਸ਼ੀਨ ਵਾਇ ਤਾਂ ਸੁਤ ਦਾ ਇਖਕਾਰ ਦਾ ਤਾਂ ਉਸ ਤੋਂ ਮਿਲਾ ਦੇ ਸੀ ਦੇਖੇ ਦਾ ਮੋਬਾਈਲ ਸਰ ਅਸੀਂ ਲਿਕੜੀ ਦੀ ਨਾ ਹੈ چار نمبر گلی جایا چھوے بھی زیادہ تھاری سونا گٹے گٹے کو سکی دی نکل کے تاس تو ہر یو چیز بلائی بھی دیا خبر نہیں سیٹی واڑ واڑ سامان نہ پوچھ یاد رکھنا سونا گٹ مشین سونا گٹ جنریٹر سے آگے ایسا قسم سامان آیا تھا سیٹی سپور نہیں سبسکرائب کرے نو مہربانی کی زمین چینل سبسکرائب کے چمنگ تا سلے تک شانتی خی خی ویڈیو گان جوڑو او تا استا منگ تر لے گو نو مہربانی بھی تا سو چینل سبسکرائب کے نہ کہ تا سو دا لوہی نے دا کچن سامان دے بہترین دے اے ون دے الیکٹرانکس تھا بائک بہت بڑوں مشمان گاڑی دا گاڑی دے دا بیٹری والا دے موٹر سائیکل ڈیر زبردستی دام تقریباً 35000 روپے بھی قیمت ہے ڈیر زیادہ تو خود آئی چی لکھ دم ڈیر زبردست ہم دیوز دے گاڑی تو گورا چا سرم پیسی وی خپل بچو لو واخلی نو ڈیر زبردستی دا زنگا ویڈیو لائک کے کمنٹس پہ اوکے اور نور پہ دیکھیں منگ سا خوب کولی شو منگ تو وائے